تے تساں ساݙا چینل ݙیہدے پئے ہو، ٹیم پیہڑ۔ ساݙے چینل کوں لائک کریسو، سپورٹ کریسو، ساکوں سبسکرائب کریسو، شیئر کریسو۔ سنگت، تساں ساݙی ویڈیو ݙیہدے، تساں ساکوں سپورٹ کریسو۔ سنگت، اڄ دے تہاکوں حالات ݙکھینے، رات جیڑھی طوفانی بارش ہئی، وت ہوا ہئی جیڑھی، ہوا او خراب کر ڳئی ہے فصلات۔ تہاکوں ݙکھینے، کیمرہ مین ساݙا ݙکھیسی۔ کسان بھراویں دے ݙیکھو کیا حال تھئے پئن، تہاݙے سامݨے ہن۔ جیویں کہ اڳے نہر کوئی نہیں، او پریشان ہن شودے۔ وت اے حالات تھی ڳئن، اللہ پاک خیر کرے بس۔ ہݨ ݙسدی پئی ہے فصل، اللہ پاک خیر کرے بس۔ چنڳا داݨا ہا۔ او کیڑھا ہے؟ ادا، السلام علیکم۔ بسم اللہ، وعلیکم السلام۔ ادا کیا حال ہے؟ خیریت؟ خیر ہے بھائی جان۔ ادا اساں ٹیم پیہڑ چینل توں آئے ودے ہیں۔ ادا جی۔ تہاݙی ایہا حکومت دے بارے کیا اپیل ہے؟ رات اللہ معافی ݙیوے بس ہوا جی، بس ساکوں بڑا نقصان ݙے ڳئی ہے جیڑھی ہوا بارش آئی ہے۔ اللہ معافی ݙیوے، توبہ ہے اللہ کولوں، ہک واری نہیں لکھ لکھ دفعہ توبہ ہے۔ ٹھیک ہے، ساݙا اتھاں خون ویٹا پئے لالا، اساں مال ویچ ویچ کے ڈیزل پورے کیتے سے۔ حکومت ساݙے بارے کشے نہیں سوچیندی۔ اپݨے کیمرے مین کوں آکھو ݙیکھ، رڑھ ݙکھیسی پار، اݙو اݙو ساݙی ساری ڈھٹھی پئی ہے۔ ہاں، کیمرہ مین ادا ݙکھیندا پئے، ٹینشن نہ گھنو، اساں ایہا ویڈیو تہاݙی حکومت تک پہنچینے، اللہ خیر کرے، او نہر بݨا ݙیسن تہاکوں، ٹینشن سرو جی، اساں ہک نہیں، اساں ٻہوں اپیلاں کیتے سے، ساݙی نہر بݨا ݙیو، تہاکوں خدا دا واسطہ ساکوں نہر بݨا ݙیو، ساݙے ٻچے نہ رولو آ کے۔ حکومت ساݙی ڳالھ ہی نہیں گھندی۔ لہذا حکومت والے بھراویں تک تساں ویڈیو پہنچاوݨی ہے، اساں ویڈیو پہنچاوݨی ہے۔ ہݨ سنگت تساں سپورٹ کریسو ساکوں، ساݙی ویڈیو کوں شیئر کریسو، انہیں تک پہنچسی، او ݙیکھسن۔ ہݨ ٻیا حکومت دا توں ݙیکھ چا حال۔ ہݨ اٹا ملدا پئے تریمتیں ان شاءاللہ لین تے لڳ لڳ، سارا عزت دار ہن ہر کوئی۔ ٹھیک ہے، او ذلیل خوار ہن۔ رات ݙینہہ انہیں گھر دا پتہ نہ کشے شدیں کوں کیویں اٹا پورا کرن گھر دا۔ جوانیں کوں تاں ملدا نہیں سرو، چلو تریمتیں ونڄن بھئی اٹا مل ویسی، لالچ ہے بھئی متاں تریمتیں دا حیا کرن۔ تہاݙی ڳالھ ٹھیک ہے، لیکن حکومت دے بارے اساں حکومت کوں ایہو اپیل کرنے ہیں، لہذا ساݙی ڳالھ سݨی ونڄے، عوام دی ڳالھ سݨی ونڄے، پبلک دی ڳالھ سݨی ونڄے۔ لہذا پبلک اتنا شور مچائی کھڑی ہے، نہ تاں اساں تہاکوں ووٹ تک نہ ݙیسوں۔ نہر کوئی نہیں، کسان بیچارے شودے ٻہوں اوکھے ہن۔ ہݨ تساں اے ݙیکھ گھنو، ہک مثال ہے، بے نظیر دے پیسے آندن، ایویں سمجھ ہر دے اپݨے اپݨے اکاؤنٹ چ آ ویندن۔ او سال بعد ونڄے، مہینے بعد ٻال کڈھاوݨ ونڄن، جیرلے ونڄن کڈھوا سڳدن۔ ٹھیک ہے، اٹا گھر گھر نہ حکومت نہیں ݙے سڳدی۔ اڄ ساری ݙوہار میں خود ڳیا اٹا گھنݨ ٹٻی کسرانی چوں۔ ٹھیک ہے، ساکوں اٹے دے دھکے جوان تریمتیں ݙیندن، کیوں ہر کیوں گھر ضرورت ہے گھر دی۔ ٹھیک ہے، اتھاں منہ محابہ چلدا پئے، پٹواریں دے منہ محابے چلدے پئے، پولیس والے دے چلدے پئے ہن، ٻیا جیڑھا عوام ہے، ہر کوئی وݙا جیڑھا افسر آئی، مطلب اوندا منہ محابہ چلدا پیا ہے۔ جیویں کہ تساں عوام دے حالات ݙیہدے پئے ہو، ڈاکٹر جیرھے ہونن، سرکاری ملازم، سارے اپݨا اپݨا مطلب سفارش کروا کے اٹا گھن ویندن، غریب عوام کوں نہیں ملدا۔ یار اساں کھڑے ہیں غریب ہیں، تساں ہو غریب ہو، سارے غریب عوام تک نہیں پہنچ سڳدی، نہیں پہنچدا اٹا۔ ٻئے ہن گھن ویندن، ولا ڈیلرنگ کر کے وچیندن، اڳوں اتھوں 800 دا گھندن، 1100 دا وچیندن، ایں غریب عوام کن تے ونڄے، شودی رل ویندی ہے۔ ٻیا تساں کیا حکومت دے بارے آکھݨا چاہندے ہو؟ سر، ٹٻی کسرانی چ اڳے ڈالے تے مل دا اٹا ملدا ہئی 650 روپے تھیلا۔ جی۔ ٹھیک ہے نا، ساکوں او بڑی مشکل نال ملدا ہئی، مل دا ہئی۔ ساکوں لائناں لڳ لڳ، او وی منہ محابہ چلدا ہئی، بھاویں بل دا ہئی، پیسے دا ہئی۔ اے تاں فری ہے، ساکوں غریبیں دی کوئی ڳالھ ہی نہیں سݨدی ساݙی۔ اساں حکومت کوں گزارش کریندے ہیں، تہاݙی مہربانی، ہر ہک وستی دے وچ اپݨا اپݨا سکول ہے، 1000 ہے، 500 ہے، سکول وستی دے وچ بندہ ہے، اوندا اتنا اتنا اٹا سکول دے وچ اپݨے شہر چ ݙیون۔ لہذا اے ویڈیو ہݨ تساں اساں کوں حکومت تک پہنچاوݨی ہے۔ ٹھیک ہے ادا، بڑی مہربانی، مہربانی۔ ساکوں اجازت ہے بھرا۔ مہربانی ہے۔ ٹھیک ہے، اساں کم کرنے، ٹھیک ہے، خیر۔ ہݨ حکومت کولوں اساکوں ایہو اپیل ہے، ساݙی ہر اخراجات کوں ݙٹھا ونڄے، پبلک دے، نہر ہے، اٹا ہے، ہر شے کوں ݙٹھا ونڄے، ہر کہیں دے اخراجات ہونن۔ ٻیا ہک بھرا ودے، تہاکوں آؤ ملوینے ہیں، ساݙا ایݙو ساݙا کھڑے تھیا، اپݨا زمیندار ہے، موضع پیہڑ دا، تہاکوں ݙکھینے ہیں کیا ہے، پیٹر دے وچ لڳا پئے، خیر ہووس چلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ سائیں، خیر ہے، ٹھیک ہو؟ چیو کریندے پئے سائیں؟ سائیں، پیٹر بݨیندے پئے ہاسے۔ اچھا۔ ایندی خراب تھیا پئے پیٹر۔ کوں کیا اپیل کرݨا چاہندے ہو؟ تہاݙے واسطے کیا کیتا ونڄے آخر؟ مہربانی کرن، اے ڈیزل ہی سستا کرن، اساں اے نہیں سے چلا سڳدے۔ ہݨ کݙے مرے ڈیزل، ہݨ نویں خبر چڑھ ڳئی ہے، اسحاق ڈار نے آکھے 50 روپے لیٹر ودھیندے پئے۔ خدا دا ناں منو، کوئی پیر مرشد دا ناں منو، اساں ووٹ نہ ݙیسوں اتواری نہ، کوئی حکومت آلیں کوں اساں نہ ݙیسوں، نہ سیاسیاں کوں ݙیسوں، نہ ایم پی ایم این اے کوں ݙیسوں، کوئی ضرورت کائنی، نہ آون پئے۔ ݙینہوں ݙینہہ مہنگائی چڑھائی ویندن، کݙہیں لاہندے پن، کݙہیں چڑھیندے پن، 30، 30 روپے چاڑھی کھڑن، 50، 50 چاڑھی کھڑن، ڈھویندے 10، 10، 5، 5 روپے ہن۔ اساں انہاں دے نہیں سے بکھے، مہربانی کرن، آون، اے کسان دی مدد نہ کرن، مہربانی کرن، جیویں کسان ذلیل تھیندن، آون سارے کٹھے ٹپاری لو کروا گھنن، گھاہ کپوا گھنن، آون سارے ݙنگریں دی اے خدمت کرن، اساں جیویں کرن، اے ٹوڈیں دے سئیں چڑھے ودن۔ ایݙو ݙیکھو نواز شریف ویندا پئے، ایݙو ݙیکھو شہباز شریف ویندا پئے۔ او لندن وچ ٻیٹھے تھیا، اپݨے فیصلے ݙیویندا ٻیٹھے۔ آہدے 2 مہینے ݙیو، میں حالات صحیح کر ݙیساں۔ جیڑھے اڳے وڳڑے کھڑے ہن، او تاں صحیح کرن۔ وݙے حکومت کرݨ والے ہن۔ تہاݙی ڳالھ بالکل حق تے۔ ہݨ اٹے دے حالات ݙیہدے پئے، ماشاءاللہ اٹا تہاکوں سستا ملدا پئے۔ ہاں، وݙا سستا ملدا پئے۔ فری ݙیندے پئے نا۔ وݙے فری نہ ݙیون، مونجھ پوونے۔ سارا سارا ݙیہاڑ لین، لین، لین تے کھڑ کھڑ اساں تھک ویندے ہیں۔ اے اٹا ملدا پئے، بعد شناسی کارڈ والے اٹا ختم تھی ڳئے۔ تساں ݙیہدے پئے عوام ٻہوں تنگ ہے، اللہ خیر کرے بس۔ حالات انہاں دے ایجھے ہن، بیچارے کیا کرن۔ حکومت ہݨ تہاکوں ٻئے ہک بندے نال ملویندے ہیں، اوندے اخراجات پچھدے ہیں۔ ݙلو۔ تساں ݙو بندے the interview پہلے وی سݨیے، ہک ٻیا ساݙا بھرا آندا پئے، اوندے کولوں پچھدے ہیں۔ خیر ہے، موٹر سائیکل روڈ تے گھلی ودے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہک منٹ ادا، ساکوں ایویں ہک ویڈیو بݨیندے پئے قطرے ہک۔ تساں کیوں گھلی ودے ہو بھرا؟ اے اساں بابا ایں کول پریشانی کولوں گھلی ودے ہیں، پٹرول مک ڳئے، چیک کروں ٻیا۔ اچھا، اچھا۔ حکومت دے بارے تساں کیا اپیل کرݨا چاہندے ہو؟ کیتے حکومت کوئی ہے کیویں؟ حکومت ہووے تاں اساں موٹر سائیکل گھلی ودے رہوں ہا۔ پٹرول ݙیہدا پئے کتنا مہانگا ہے۔ ہݨ ولا نویں خبر آ ڳئی سی اسحاق ڈار صاحب دی، 50 روپے ٻیا ودھیندا پئے۔ ایہا ساݙے کولوں پورا نہیں تھیندا پٹرول، 50 روپے ٻیا جیڑھا ودھیسی پچھے پنݨ پنسی ٻیا، عوام ٻیا چکریسی پچھے۔ پٹرول جو مہانگا تھیندا پئے، ولا ایں آہدن 50 روپے مہانگا کریندے پئے، 100 روپے موٹر سائیکل والے کوں سستا کریسوں۔ سستا کوئی انہیں ہر بندے کوں ݙیوݨے، جیویں اٹا لین دی چوری تاں پٹرول ہی لین ہی ملسی اڳوں تے۔ کہ تساں ݙیہدے پئے ہو، پبلک دی ڳالھ بالکل ٹھیک ہے۔ ایویں ہوندے MNA، MPA، Nawaz شریف صاحب، شہباز شریف، سارے ایویں ہن، مطلب جیویں ہوندے ہر کوئی اپݨے مفاد واسطے اڳتے تھیندے۔ ہݨ پبلک دا مفاد ہے، نہر جاری کیتی ونڄے، لہذا اے پٹرول ڈیزل جیڑھا ہے ایکوں گھٹایا ونڄے، مہربانی کریسو۔ ٹھیک ہے ادا، بڑی مہربانی، جزاک اللہ۔ جیویں کہ تساں ہݨ ݙیہدے پئے ہو، حالات ہر کہیں دے ہکو جہے ہن۔ اے تہاݙا ساݙا حق ہے، تساں حکومت تک اے ویڈیو ساݙی پہنچاؤ۔ تساں اے ݙیہدے پئے ہو، پبلک دا رد عمل ݙیہدے پئے ہو، ہر شے انہاں دی ویڈیو اساں پہنچاوݨی ہے۔ تساں اساں جو محنت کریندے ودے ہیں، کت واسطے کریندے ودے ہیں؟ انہاں کسانیں واسطے، اپݨے واسطے، تہاݙے بھراویں واسطے کریندے ودے ہیں۔ مہربانی کریسو، ساݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، لائک کریسو، سپورٹ کریسو، ساکوں حکومت تک پہنچیسو تاکہ او ݙیکھے، او کجھ ساݙے بارے سوچے، کجھ نہر دا جاری کیتا ونڄے، ڈیزل پٹرول کجھ گھٹایا ونڄے۔ مہربانی، ساݙی ویڈیو کوں پورا ݙیکھسو، مہربانی کریسو، جزاک اللہ۔